پرورد دن کو دا پروگرام فرمائش تی قدرت اللہ وادو پروگرام فیاض فرمان اللہ ارمانی مروت صدیق صابر لکمان وعید اللہ خان ایڈوکیٹ شاہر ارمانی مروت محمد اسحاق دستان کریم خان بینیامینو زاہد خان اسرار خان میسد ایاز خان مرزادہ استاد رحمت بابر دا پواز زیری گل مروت کیری زیری گل پخپلا خبرے کا و باجرہ گو پا دکڑے نصیب استاد والسلام الى اللہ رجوع تب دے قدر پا نظر گورے امونگا و صلاح و زیبہ کوے والسلام
زخم شپید پکی دخل پر کلی خپل جانا تزما ٹکٹ نکلا پاکستان تزما بیا پخپل استاد تا زمان ٹکٹ نکلا پاکستان